السلام علیکم یا امیر المومنین علی ابن ابی طالب علیہ السلام، السلام علیکم یا سید الوصیین، السلام علیکم یا وصی رسول اللہ، السلام علیکم یا امام المتقین، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اللہم صلی علی محمد وآل محمد، اللہم صلی علی محمد وآل محمد، اجل فرجہم وآل محمد۔ ذریعہ امیر المومنین علی ابن ابی طالب علیہ السلام، نجف اشرف۔